میں بالکل ترجمہ کریساں کیونکہ ٹائم کوئی نہیں تفصیل ونڄݨ دا۔ رب دا قرآن فرمائے، واللاتي تخافون نشوزهن، او ڳالھ یاد ٻیٹھی ہے؟ او عورتاں جیڑھیاں ٹکر پئین تے ہن منہ پھٹ، جے پہلے دین ݙیکھیا تاں ایہو جیہی ٹکرے ہا؟ اگر پہلے سوہݨے دی ڳالھ کوں منے ہا چا، تے اڄ تک رولے بھوڳݨے پوے نا۔ نہیں منی نا تے نبی دی ڳالھ، جے اگر نبی دی ڳالھ نہ منے سے پچھے ایویں تھیسی۔ ݙس اوئے جیڑھے جوان کوں منݨ والے وی صدیق ہن، او آپ کتنا سچا ہوسی۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ یعنی کہ پاک نبی دی ذات کوں جئیں منئے، جئیں سوہݨے دی ڳالھ منی ہے، او بݨ ڳئے صدیق۔ جے اوں کوں منݨ والا صدیق ہے، تاں سوہݨے دی اپݨی زبان وچ کتنا سچ ہوسی۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ خوار تاں تھئے پئے جو سوہݨے دی منی نہیں سی۔ اگر منوں چا اڄ وی جیڑھے بچائی ٻیٹھے ہو نسلاں کوں، ایہو اڄ والا خطاب سامݨے رکھ کے اولاد پرنائے، جے کتے رولے پوون تاں ساکوں ݙسائے۔ سمجھ آئی ہے کیا نہیں؟ ایں واسطے فرمایا، اگر تہاکوں ݙر ہووے جو بیوی منہ پھٹ ہے، بدتمیز ہے، بد اخلاق ہے، سامݨے الویندی ہے، شرم و حیا کائنی، نبی سوہݨے دا دین آہدے، اللہ دا قرآن آہدے، ایویں ڈائریکٹ چماٹاں، تھپاں، گھیلݨ، کٹݨ، مارݨ، طلاق شلاق، رولے رابے نہ گھتیں۔ پہلا کم کیا کریں؟ فعظوهن، کلھیں ٻلھا کے پیار نال، محبت دے نال ذال کوں سمجھاویں، اے کم غلط ہے۔ پہلے پہلے کیا کرنا ہے؟ پیار دے نال، محبت دے نال، ادب دے نال، احترام نال کلھے ٻلھا کے سمجھاویں۔ اے سارے مارکا سمجھاندے؟ اے تاں تھݙوں کوئی ڳالھ تھئی ہے تے بھاویں نہیں تھئی۔ تے جݙاں قرآن دی نہ منے تو رابے تاں پوسن۔ قرآن آکھے پہلے چماٹ نہیں مارنی، ترتیب قائم رکھیں۔ پہلے کیا کرنا ہے؟ پیار نال۔ ہک دفعہ، ݙو دفعہ، چار دفعہ، چھی دفعہ، اٹھ دفعہ ہی سمجھاوݨا پوے نا۔ ہکو ڳالھ کوں پسلی ٹیڑھی دی پیداوار ہے، نہ آسی جلدی سمجھ، سمجھیندا راہویں، سمجھیندا راہویں، سمجھیندا راہویں۔ ایندے باوجود ہی اگر او تیݙی ڳالھ نہیں سمجھدی پئی، سدھے راہ تے نہیں آندی پئی، اللہ دا قرآن آہدے، واهجروهن في المضاجع۔ ݙوجھا کم اے کریں، اینکوں اپݨے نال سمݨ نہ ݙیویں۔ واهجروهن، انہاں کوں کلھا کر ݙیویں، في المضاجع، اپݨی پسلیاں کنے۔ اے مضاجع، مضجع دی جمع، ایں جاہ کوں آہدن پہلو۔ یعنی کہ کچھ دے نیڑے اپݨی گھر والی کوں آوݨ نہ ݙیویں، اینکوں دور کریں چا۔ جے ویلے اینکوں دور کریسیں، نیڑے آوݨ نہ ݙیسیں، نبی سوہݨے دا دین آہدے، اللہ دا قرآن آہدے، اگر کجھ شرم حیا بچا ودے سی، تے اینکوں ڳالھ سمجھ آ ویسی، سدھے راہ تے ول آسی۔ اگر اتھے ہی سدھے راہ تے نہ ولے تے آکھے مسے جان چھٹی ہے۔ اے جھیں بیبیاں ہوندیاں نا، اللہ بچاوے۔ مطلب اگر اتھے ہی انہاں کوں سمجھ نہ آوے، نہ پیار نال سمجھ آوے، نہ بسترا علیحدہ کرݨ نال سمجھ آوے، وت قرآن آہدے واضربوهن، ہݨ ہتھ سدھا کر تھوڑا جیہا۔ سمجھے نا؟ ہݨ میں سیکولر دی نہیں مننی، لبرل دی نہیں مننی، میں تاں مننی ہے قرآن دی۔ قرآن آہدے پہلا کم کیا کریں؟ پیار نال سمجھاویں۔ ݙوجھا کم کیا کریں؟ نیڑے نہ آوݨ ݙیویں، کلھا کر ݙیویں، بسترے دے قریب نہ تھیوݨ ݙیویں۔ اور اگر ایں سمجھ نہ آوے، واضربوهن، ہݨ اونکوں ذرا تھوڑا جیہا ہتھ سدھا کر، لیکن ایں سدھے ہی نہیں کرنا جو ولا ہسپتال چا ونڄݨا پوے۔ ولا علاج ہی آپ کریندا ودا ہوویں، پسلیاں نہیں بھنݨیاں۔ مکھیاں مار کے اوندے منہ چماٹاں نال لال نہیں کرݨے۔ حضور نے خود روکا ہے، لا يضرب الوجه۔ حضور نے فرمایا، بیوی کوں اگر سزا ݙیوݨی پوے، منہ دے اتے چماٹاں مار دی یا نازک اعضاء دے اتے جتھاں جان دے ونڄݨ دا خطرہ ہے، عضو دے ضائع تھیوݨ دا خطرہ ہے، پاک نبی نے روک ݙتے، اتھے چماٹاں نہیں مارنیاں۔ یعنی کہ اونکوں تادیبی سزا ݙے سڳدا ہے۔ اللہ دا قرآن آہدے، فَإِنْ أَطَعْنَكُمْ فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا۔ اگر مارݨ نال، سزا ݙیوݨ نال سدھے راہ تے آ ونڄن، تہاݙی اطاعت کر گھنن، فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا، تسیں پچھلیاں بھل ونڄائے، بلوچ نہ بݨائے، تسیں ولا نال رل کے کھوائے، کجھ نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سمجھے نا جی؟ اگر تہاݙے تابعدار بݨ ونڄن، انہاں کوں ڳالھ تہاݙی سمجھ آ ونڄے، بھاویں پیار نال، بھاویں کلھیں کرݨ نال، بھاویں مار چماٹاں نال کتھائیں سدھی تھی ونڄے، قرآن آہدے، فَإِنْ أَطَعْنَكُمْ، اگر او تہاݙی اطاعت کر گھنے، فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا، ہݨ انہاں دے خلاف کوئی ٻیا راہ نہ ڳولائے۔ کیا مطلب؟ ہݨ لڑائے بھڑائے نہ، تماشے نہ گھتائے، طلاقاں نہ کرائے، سوہریں پیکیں ہݨ رولے رابے ٻئے نہ گھتائے۔ اگر سدھی تھی ڳئی ہے تیݙی مار نال، چماٹاں نال، پیار نال، کہیں انداز نال ہی اگر سدھی تھی ڳئی ہے، قرآن آہدے ہݨ توں ہی آرام کر، ٹھڈا تھی ونڄ۔ اگر ڳالھ اتھوں اڳوں ٹپ ڳئی ہے، ہݨ قرآن دی اڳلی ڳالھ سݨو۔ سبحان اللہ۔ وَإِنْ خِفْتُمْ شِقَاقَ بَيْنِهِمَا۔ اللہ دا قرآن آہدے اگر تساں ایں لیول تک پہنچ ڳئے ہو جو نہ ہݨ سمجھاوݨ والی ڳالھ رہ ڳئی ہے، نہ ہݨ کلھے سماوݨ والی ڳالھ رہ ڳئی ہے، نہ چاٹاں مکھیاں والی، ہر شے توں کم اتے لڳا ڳئے۔ کھاتا درہ خراب تھی ڳیا، تہاݙے ہتھیں کم ریہے ہی کونی۔ وَإِنْ خِفْتُمْ شِقَاقَ بَيْنِهِمَا، اگر تہاکوں ہووے ݙر جو تہاݙا ہݨ رشتہ ترٹسی، کیا ہووے ݙر؟ تہاݙا کیا تھیسی؟ رشتہ ترٹسی۔ تو نبی سوہݨے دا دین کیا آہدے؟ فابعثوا حکما من اہلہ وحکما من اہلہا۔ نبی سوہݨے دا دین آہدے ہک چنڳا جوان، سیاݨا، سمجھدار، عقل مند، شعور آلا، فیصلے کرݨ آلا، کہیں دی سائیڈ نہ گھنݨ آلا، لالچی نہ ہووے، ڈھڳا نہ ہووے، بے عقل بے شعورا نہ ہووے، تمیز آلا، عقل شعور آلا جوان ہووے۔ ہک جوان ٻلہاؤ چا پتریتے پاسوں، ہک جوان ٻلہاؤ چا دھیتے پاسوں۔ انہائیں میاں بیوی کوں سامݨے ٻلہا کے قرآن آہدے، اے اپݨا حال ݙیون چا، ہک دھیتے پاسوں آوے، ہک پتریتے پاسوں، اپݨا حال سݨاون چا۔ قرآن آہدے، ان یریدا اصلاحا، اگر انہاں ݙو پٹکے آلے بابے جیڑھے وݙے بݨ کے آئے ٻیٹھن، حال سݨدے ٻیٹھن، اگر انہاں دا ارادہ تھی ڳیا تہاݙے درمیان صلح کراوݨ دا، یوفق اللہ بینہما، اسیں توفیق ݙیسوں چا، تیݙا گھر بچ پوسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کتنا بچائیندا پئے قرآن صاحب، کتھوں ٹورے سی ڳالھ کوں؟ یعنی کہ اخیر تک قرآن آئے۔ قرآن کوں پڑھو نا، سمجھو نا۔ سمجھݨ آلے، سمجھاوݨ آلے جو مر ڳئے۔ قرآن دے ہک ہک لفظ وچ او ہدایت ہے۔ اگر انسان قرآن کوں ݙیکھ کے ٹردا ونڄے، کتھائیں نہ اتھاں پریشان تھیسی، نہ اتھاں پریشان تھیسی۔ تو قرآن کیا کہ مرد ہک حاکم بݨ ونڄے، کیڑھے پاسوں؟ دھیتے پاسوں، ٻیا بݨ ونڄے پتریتے پاسوں۔ اے ݙوہیں میاں بیوی اپݨا حال سݨاون چا۔ او جیڑھے پٹکے آلے بابے جیڑھے وݙے بݨے ٻیٹھن، اوندا قصور ہے تاں اونکوں زجر و توبیخ پتر دا، اگر دھی دا قصور ہے تاں اونکوں زجر و توبیخ۔ رب دا قرآن آہدے، اساں بابے دی پٹکی اچ، ݙاݙے دی پٹکی اچ، ایندی ݙاڑھی اچ اتنی برکت رکھی ہے۔ اگر تہاݙے درمیان ݙو بابے آ ہی ڳئے نا، اے چٹی ݙاڑھی آلے بابے کوشش کرن چا، اساں تہاݙا گھر بچا چھوڑیسوں۔ سبحان اللہ۔ لیکن اے بابے ہی ہوون نا، ولا بابے جو ذال کوں چا ݙیون، بھئی میݙا اے مسئلہ ہی نہیں۔ ہک گھر اچ رولا پیا، کوئی ہے میݙا قریبی۔ او جیں تماشے مچدے مچدے، اونکوں میں قرآن دی آیت ایہو سݨائی۔ میں آکھیا، یار آخری حل ایہو کر ݙیکھ، متاں بچا تھی پووے۔ او تریجھی ݙینہوار میکوں ملا، اوں آکھیا، استاد جی، کیا پچھدا ہیں؟ اوں آکھیا، میں آکھیا، کیا ہے، رووے ہی سہی، کھلے سہی۔ او مرے، ہے کیا؟ اوں آکھیا، میں کراں کیا؟ ایݙوں اپݨے پیو کوں آکھاں بھئی میݙی ڳالھ سݨ، ٻہہ تھی ساری۔ میݙا ابا من ڳئے، جیلے سوہرے کوں فون کیتا، میں اونکوں حال ݙیوݨ لڳا، اوں آکھیا، میݙا پتر، میکوں انہاں ڳالھیں دا پتہ کونی، اپݨی سس نال ڳالھ کر۔ اے حقیقت ڳالھ ہے، گزری ہوئی ڳالھ ہے، آپ بیتی ہے۔ اوں آکھیا، ݙسا حضرت صاحب، ہݨ ݙس، جݙݨ جوان ہی پٹکی پاوݨ واسطے تیار کونی، جݙݨ جوان ہی گھر سنبھالݨ واسطے تیار کونی، جوان ہی دھی کوں سمجھاوݨ واسطے تیار کونی، جوان وݙا بݨݨ واسطے تیار کونی، او آہدے، میکوں انہاں ڳالھیں دا پتہ کونی، جیڑھی ڳالھ کرݨی وی اپݨی سس نال کر۔ میں اونکوں آکھیا، میں آکھیا، کاکا، قرآن تاں ایہو تک اݨیندا ہاوی، ہݨ اڳوں توں ڄاݨ تے تیݙا گھر ڄاݨے۔ ہݨ میں تیݙی سس دی پٹکی قرآن وچ کتھوں کڈھ آواں؟ اے تاں نہیں تھی سڳدا۔ ذال دی پٹکی یا سس دی کتھوں کڈھ آواں؟ پٹکی تاں ہئی جوان دی، او تاں قرآن ݙکھائی ہے۔ اگر تہاکوں اتھاں نہیں سمجھ آئی تاں بس پچھے ہݨ تساں اپݨی زندگی تساں ڄاݨو تے تہاݙا نظام ڄاݨے۔ تو بہرحال اے ہن چار طریقے گھر کوں بچاوݨ دے۔ پہلا پیار نال سمجھاوݨا ہے، ݙوجھا اگر نہیں سمجھ آندی پئی علیحدہ کر ݙیوݨا ہے، اور تریجھا کیا کرݨا ہے؟ تادیبی کارروائی، سزا ݙیوݨی ہے، زیادہ نہیں، اتنی ݙیوݨی ہے کہ اونکوں سمجھ آ ونڄے۔ نہیں سمجھدی پئی، قرآن آہدا پئے وت ݙو جوان وݙے ٻلہاوݨے ہن، انہاں کوں حال احوال سݨاوݨا ہے۔ اگر ایں وی تہاݙے گھر دا نظام سدھا نہیں تھیندا پیا، ہݨ شریعت آہدی ہے تیکوں اجازت ہے طلاق ݙے، لیکن کٹھے کھڑ کے ترائے نہ ݙیویں۔ ولا بچیندا پئے دین صاحب۔ اینڈ تھئی پئی ہے ساݙے گھر دی۔ تماشے مچے پئن، رابے مچے پئن، سکون کائنی۔ قرآن اور سوہݨے دا دین، پاک نبی دی شریعت۔ غلطی میݙی ہئی، قصور ای میݙا ہا، یا میݙے بابے دا ہا، پرناوݨ ٹائم خیال نہ کیتا ہاسے۔ اساں جے ویلے رشتہ کیتا، سنبھالا نہ سے گھر کے جیئے۔ اساں پاک نبی دی ڳالھ نہ منی، سوہݨے دے دین کوں کنڈ کیتی سے۔ ایندے باوجود ہی شریعت دی لجپالی ݙیکھو، قرآن تے شریعت دی وفاداری ݙیکھو۔ نبی دا دین آہدا بھاویں کنڈ کیتی کھڑا ہے نا، لیکن اخیر تک پاک نبی دی شریعت ولا ہی تیݙا گھر بچائیسی، بھاویں کنڈ کیتی کھڑا ہے، کلمہ تاں محمد دا پڑھدا ہے نا۔ اخیر تک قرآن کوشش کریسی، دین کوشش کرے، تیݙا گھر بچائیسی۔ ہݨ آ ڳئے طلاق والا معاملہ، اور حضور نے کیا فرمایا؟ ابغض الحلال عند اللہ الطلاق۔ پاک نبی نے فرمایا، جتنیاں دنیا دے اندر اللہ نے حلال چیزاں پیدا کیتیاں، انہاں چوں سب کنے زیادہ نفرت اللہ دی پاک ذات کوں جیڑھی چیز دے نال ہے، او طلاق۔ کوشش کرائے اخیر تک بچائے، لیکن اگر ݙیوݨی پووے وت کیا آکھسو، ہک طلاق ہے۔ واضح کر کے آکھسو ہک طلاق ہے۔ جیلے ہک طلاق ݙیسو، او عدت گزریسی، تساں عدت اچ ہوسو، علیحدہ تھیسے۔ ہݨ نبی سوہݨے دا دین اتھے ہی شرط رکھدا ہے، طلاق ݙیویں جیڑھے ٹائم، اوں ٹائم عورت حیض دے ایام اچ نہ ہووے۔ ذرا شریعت کوں سمجھائے، جیلے طلاق ݙیسو، اوں ویلے ایام مخصوصہ دے وچ نہ ہووے، اور نال ایہ ہووے پاکی دے اندر۔ اے وی خیال کرنا کہ حیض کنے رکھ کے ایں ٹائم تک تیݙی بیوی دے نال قربت ہی نہ تھئی ہووے۔ بے شک، واہ، بے شک۔ حیض دی پاکی کنے گھن کے طلاق ݙیوݨ دے ٹائم تک تیݙی اپݨی بیوی دے نال قربت ہی نہ تھئی ہووے۔ ہک طلاق ݙیسیں، شریعت دے جیلے طلاق ݙیسیں، او کلی تھیسی، توں کلا تھیسیں، تیکوں اپݨے قصور ݙس پوسن، اونکوں اپݨے قصور ݙس پوسن۔ حالے وی تیݙا گھر بچا کھڑے، ݙو گواہ بݨا کے مستحب ہے، اپݨی بیوی نال رجوع کریں چا، گھر بچ پوسے۔ ٹائم بالکل مک ڳئے تے میں ٹائم توں اتے ونڄݨ دا بالکل قائل کونی۔ 9 وڄ کے 30 منٹ تھی ڳئے۔ اللہ پاک خیر دی آݨے، خیر دی ہووے۔ انشاءاللہ کݙہیں زندگی موقع ݙتا، جتھاں ڳالھ قرآن دی اڄ کھڑائیندے پئے، اتھوں ولا ٹریسوں۔ صرف کوشش ایہو ہوندی ہے جو گھر بچ پون یار۔ کوشش ایہو ہوندی ہے، اے سارا دھاڑ پٹاکا، ساکوں پتہ ہے یار، ساݙے خلاف لوگ ڳالھیں کریندن۔ پتہ ہے، اساں ڄاݨدے ہیں۔ ساکوں پتہ کائنی، اٹھیسن، ݙیکھسن، بھئی کئی چے میں کوئی تھیسن۔ ساکوں پتہ ہے، لیکن اساں اگر اپݨی ذات کوں سامݨے رکھیا، قرآن کوں پچھے رکھیا، تے وت کھاتا خراب ہے۔ ہیں واسطے سوہݨے دا دین آہدے، تساں کھول کے ڳالھ کر ݙیو، جیڑھا رگڑیندا پیا اپݨا آپ رگڑیسی۔ بھاویں مولوی آپ ہی رگڑیجے، بھاویں مفتی رگڑیجے، بھاویں پیر رگڑیجے، بھاویں قاری رگڑیجے، بھاویں چوہدری رگڑیجے، بھاویں خان رگڑیجے، جھکا اچا سید سردار کوئی رگڑیجے، اللہ دا دین آہدا ہے، عالم دین دے واسطے لازم ہے۔ جیڑھے ویلے منصب رسالت، اور منصب رسالت ہے بھئی اے دین دا تعلیم ݙیوݨا، جیڑھے ویلے ایں منصب دی خلافت دے اتے آوے، ایں مسند دے اتے آوے، ڳالھ اوہو کرے جیندی اجازت اللہ دے قرآن ݙتی ہے، سوہݨے محمد دے فرمان۔ سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔